بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی یک رندے پدا گون انت مئے انجینئرنگ ٹیم ءِ ہمراہ خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ شرپمنداں، ما شمارا حال بدیں کہ مروچی اکتوبر ءِ ماہ ءِ 8 تاریخ ایں، 2024 ءِ سال ایں، روچ مروچی دو شنبے ئیگ انت و اسلامی ماہ ربیع الثانی ءِ مروچی 4 تاریخ ایں، 1446 ہجری انت۔ مڑاہداراں، مروچی روچ سئے شنبے انت، ما دو شنبے گوشتگ ءَ پہلی لوٹیں، کاریجنڈ ہم کنیں وتی گپ ءَ را۔ اور مئے گوں شمئے ہم نزیکی بیتیں، مئے گوں شمئے ہم سیادی بیتیں، مئے گوں شمئے انٹریکشن، یکی دومی گوں گپ و تران و باوست بیتیں۔ اور ہرچی کہ شما گوشگ لوٹے، دیوان ءَ بہر زورگ لوٹے، ہم شما گوشت کت کنے، بلے آئی ءِ واسطہ وتی نرم و نازرکیں لنککاں مہ پلت، بزاں ٹیلیفون نمبراں کہ آہاں گوشدارے، 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ و ہمے دابا دومی نمبر کہ موبائلی کلوہ ءِ نمبر انت، 03318117465 ءِ سرا ہم شما وتی ربالکاری ءَ کت کنے، وتی کاگد و کراچاں دیم دات کت کنے، وتی گوشتگیں و ٹہینتگیں لبزاں گوں، جوانیں لبزاں گوں، گوں جوانیں سنچ و لائکی ءَ، گوں جوانیں چہر و شبینداری ءَ شما راہی کت کنے ہمے جاگہ ءَ، ہمے نمبراں، ہمے مارپت و ہمے ایڈریساں۔ گڑا نوں کائیں دیوان ءِ بنداتی رنگ ءَ بنداتی تاکانی نیمگ ءَ۔ مڑاہداراں، ایران ءِ یک بادشاہے زمستان ءِ ہما شامے ءَ وتی ماڑی ءَ پاد آیگ ءَ ات و در اتک و ڈنا کہ چو یک پیریں کاردارے بادشاہ ءِ مزنیں بادگیر ءِ دروازگ ءِ پاسدار ات۔ بادشاہ ءَ دیست کہ آ گوں کوہنیں و وشیں پوشاکے ءَ گوں بادگیر ءِ مستریں دروازگ ءِ رکینگ ءَ ات، بلکنا دروازگ ءِ رکینگ ءَ ات۔ گڑا بادشاہ ءَ وتی ہما سواری وتی نزیک ءَ بست و پیریں کاردار ءَ جست و پرس کنگ ءَ لگت۔ بادشاہ ءَ جست کت کہ سرد نہ انت؟ کاردار ءَ پسو دات، اے سک شر گندگ ءَ کیت واجہ۔ گڑا بلے من چے بکناں؟ منی گورا گرمیں پوشاک نیست و پمیشکا منا برداشت کنگی انت۔ بادشاہ ءَ گوشت، من چہ وتی ماڑی ءَ گرمیں جوڑہے پوشاک پہ تو کاراں۔ گڑا پیریں کاردار ءَ گوں وشی ءَ بادشاہ ءَ را سلام دات و وتی منتواری درشان کت انت۔ بلے چو کہ بادشاہ گرمیں ماڑی ءِ تہا اتک، گڑا آئی ءَ شمشت کہ آئی ءَ گوں پیریں کاردار ءَ چے کول کتگ ات۔ بیگاہ ءَ دروازگ ءِ دپ ءَ پیریں کاردار ءِ منت، بلکنا میت آئی ءِ دست ءَ کپتگ ات کہ آئی دست ءَ یک نبشتانکے ہم آئی ءَ یک بستگیں ہما لنککانی نزیک ءِ سرا، زمین ءِ سرا نبشتہ کتگ ات کہ من پر امن بادشاہ ءِ بازیں سالاں من اے نازرکیں پوشاک ءَ زمستان ءَ دروازگ ءِ پاسداری کتگ، بلے گوستگیں شپ ءَ تئی گرمیں پوشاک ءِ کول ءَ من ءَ کشت۔ وتی ہما بندوبست کنگ ءَ دلگوش بہ کن ات، بلے نہ ایوک ءَ گوں گالاں، بلکنا عملی رنگ و دروشم ءَ اللہ مارا درستاں ہمت بدنت کہ ما دگرانی کمک ءَ بکنیں۔ اگاں ما کسی ءِ وسیلہ ببیں، گڑا آ کسے نہ انت، بلکہ مئے جندئیگ انت۔ اگاں ما مرچی اللہ ءِ نام ءَ دییں، ما مرچی یکے ءَ را وتی پادانی سرا اوشتارینگ ءِ واسطہ کمو مدد و کمک کنیں، یکے ءَ را اگر تو دکانے بندے دئے، یکے ءَ را تو کاربار ءِ واسطہ گاڑی یے گرے دئے، و یکے ءَ را چنگچی یے گرے دئے، ہرچی کہ تئی گشاد ءَ بیتیں، گڑا ہمے گار نہ بیتیں، نہ کہ پہ ثوابی رنگ و دروشما، نے کہ پہ مالی۔ گڑا برل دائما وتی بندوبست مارا شمارا کنگی انت۔ نوں رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ لیلا رویں زاہدانا، یا سیلا رویں ایرانا۔ مڑاہداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا۔ شاہی تب ءِ گوشداروکاں، مارا شما ٹیکسٹ کت کنے، مارا حال دات کت کنے کہ مئے توار سلہی ءَ شمئے گوشانی ندر انت یا ناں۔ یقیناً آواز کہ ساپ ءُ سلہ بی گڑا گوشدارگ ءَ مردم ءَ را مشکل نہ بیتیں، بلے پدا ہم مئے بازیں گوشداروک انت کہ مئے یوٹیوب چینل ءِ گوشداروک انت، بلے یوٹیوب چینل ءِ ٹائم، واچنگ ٹائم سک جہلا کپتا، بلکن آئی ءَ وتی ٹارگٹ، ہما کہ سبسکرائبراں آ تو پورا کتا و بلکن گوستا، گوازینتا، بلے انگت ءَ گوزگ ءِ چانسز استاں۔ آئی ءِ ہمراہی ءَ چارگ نہ بوگ ءَ۔ چارگ نہ بوگ ءِ مقصد اش انت پروگرام کمکے گوش داشت، پدا بند کو، گڑا چون نہ وش لگی۔ و باید اش انت کہ ما سرجمیں پروگرام ءَ گوش بداریں، یک یک ءَ گوشش بداریں، دیما شنگ و تالانش بکنیں، گڑا ما بازیں چیز در بریں۔ و شما من ہیال بدیے کہ انو ریڈیو توار شمئے حد و حبیلاں چون پیداک انت۔ مڑاہداراں، آدینک جلوہ ناکی ءَ پدر کاں، پدرا کاں۔ و آدینک ڈولداری ءَ یا کہ تئی کمزوری و نزوریاں ظاہر و پدر کنتیں۔ آدینک ظاہراً یک شیشگے کہ تئی جند آئی ءِ دیما اوشتے و ترا، تو وتی جندارا وت گندے۔ و آدینک ءَ گیشتر کئے کارمرز کنت؟ آدینکاناں گیشتر مردیں آدم، زالبول، گونڈیں، پیریں، کئے استعمال کن، کئے کارمرز کنتے؟ بلے من سرپد بیں کہ زالبول ٹک بغیر آدینکا نہ بیتیں۔ آ المی ءَ آدینک کہ لوگ ءِ توکا مہ بی، گڑا آ سک باز پریشان بی، آ عجب حیران بی کہ من کجام ہیب و کجام ہلت ءِ توکا ہوں۔ ہمے وڑا گوشنت کہ دوست ناکیں لوگ واجہ ءِ یک چارگے ءِ واسطہ لوگ بانکا وتارا شر سمبہینیت و ہزار رندا آدینک ءِ دیما اوشتیت و وتارا ہزار وڑ کنت و چاریت۔ و ہزار رندا چہ وتارا وتی ہما شری ءِ بابت ءَ جست و پرس ہم کنت۔ ہزار رندا وتی گوناپ ءَ چاریت کہ بدیں داگ و ٹکی مان نیست۔ ہزار رنگ ءَ وتی ہما سریگ ءَ سرا کنت و وتارا ہزار نیمگ ءَ چاریت و وتی ہما دست ءِ چوڑیگاں ہزار رندا ترینیت کہ باریں چتور انت۔ منا زیبدارش کتگ یا ناں؟ ادا ہما وہدا آدینک ءِ دیما دور نئیتیں، دانکہ آئی ءَ را باور مہ بیتیں کہ مرچی آئی ءِ لوگ واجہ آئی ءَ دنیا ءِ شررنگتریں جنین آدم، جنین بزانت و سرپد بہ بیت۔ اے ابن آدم کہ تئی چہ مہراں سرریچیں چارگ و آئی ءِ دو نہ سے، آؤ، سے شنبے، آؤ، دو، من دیری گوشتی، من ایشی را کلیئر کتی، میسج نوں اتکا۔ ہاں، کہ تئی چہ مہراں سرریچیں چارگ آئی ءِ مزنیں وہدانی وت گلائی ءَ باز شرتر انت۔ لوگ واجہ ءِ گوں جنین ءَ مہر و ستا و آئی ءِ توسیپ کنگ لوگ بانک ءَ چہ بازیں ہما سالاں کستر کنتیں و جوانتر کنتیں و آ مرد و دنیا ءِ شرتریں مردیناں حساب بنت کہ چہ آئی ءَ آئی ءِ مات و گوہار، جنک یا آئی ءِ جنین چہ آئی ءَ جست بکن انت کہ بگوش باریں من گندگ ءَ چتور آں؟ او مرد آئی ءِ پیشانیگ ءَ بچکیت و بگوشیت کہ دنیا ءِ شررنگ تریں جنین تو ئے و چہ تئی یک توسیپی گالردے ءَ یا تئی یک توسیپی یا ساڑاہی گالے ءَ، گڑا جنین ءِ ہما ترانگانی دپتر ءَ شریں ایمنی ءِ درپ بلکنا پچ بیتیں و آئی ءِ در پچ کنگ بیتیں۔ چہ درستاں مستریں شررنگی ایش انت کہ تو وتی ہما لوگ بانک ءِ ٹہل و نازاں دلگوش بہ کن ئے و آئی ءَ لاڑ بہ دیئے، مہر بہ دیئے۔ پرچا کہ واجہ نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ہم گوشتا و اے سنت انت۔ مہر و دوستی ءَ بہر بہ کن ات، توسیپ کنگ ءَ یاد بہ دار ات، ہیل بہ گر ات و باور بہ کن ات کہ ہرچ جنینے کہ شمئے ذمہ داری ءِ میار ءِ ساہگ ءَ، ہما ساہگ ءِ چیرا انت، گڑا آ توری شمئے مات ءِ گوں